بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمی گوشداروکاں۔ شما ہر جاہ ءُ ہر کجا ات، ماں ریڈیو چپ ءُ چاگرد ءَ نندوک ءُ اے دمان ءَ منی توار ءَ دلگوش ءَ، شمارا دروت ءُ گلیں دراہ بات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ ءُ ما دعا کنیں کہ مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ مڑاہداراں، ما بوشیں کہ مروچی تاریخ مئی ماہ ءِ 30 تاریخ انت، 2024 ءِ سال انت ءُ مروچی 21 ذوالقعدہ 1445 ہجری انت ءُ روچ مروچی پنچ شنبہ ئیگ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی یک رندے پدا گون انت مئے دوست دوزواہ انجینئرنگ ہمراہ خالد سہیل بلوچ۔ مڑاہداراں، ما جہد کنیں کہ دیوان ءَ گوں شما بکنیں ءُ گوں شما گپ ءُ تران بہ بی ءُ شمئے ہم گپ ءُ تران گوں ما بہ بیتیں۔ ءُ گیشاں چہ گیش شما ٹیلیفون بکنے یا وتی کلوہ ءُ وتی میسجاں وتی گوانکی ہما موجانی سرا کہ مئے توار شنگ ءُ تالان بوگا انت ءُ ایندگہ مردماناں سر بہ بنتیں۔ ءُ شما وتی گواتی کلوہاں راہی کت کنے 03172446760 ءِ سرا، دومی نمبر 08524117779 ءِ سرا۔ شما گوں ما ٹیلیفون کت کنے، تچک ءَ تچک نزیکی ءُ سیادی کت کنے۔ مڑاہداراں، چو دیوان ءِ دود ءِ وڑا چندے دانک دیوان ءِ بنداتی رنگ ءُ دروشما۔ مڑاہداراں، یک روچے جنکے واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ کرا شت ءُ گوشتے کہ منی پتا بے منی جستا منا نکاح داتہ۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ پت لوٹائینت ءُ جستی کت، انچش انت کہ تئی چک گوشگا انت؟ پتا گوشت، ہئو۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشت کہ نکاح باطل انت۔ بزاں وہدے کہ جنک راضی نہ بیتیں، گڑا نکاح ہم نہ بیتیں۔ ہارون رشید ءَ چہ بہلول ءَ جست کت کہ دز ءِ بابت ءَ چے پرمان انت؟ بہلول ءَ پسو دات ءُ پسو ءَ درائینت، اگاں دزی کنگ دز ءَ وتی ہمک روچی ئیں کار کتگ، گڑا آئی ءِ دست برگ لوٹیت ءُ اگاں دزی آئی ءَ پہ لاچاری کتگ، گڑا ہما وہد ءِ حاکم ءِ سر برگ بہ بیتیں۔ ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا سلکاری، جنگ، دعوا، فساد یا دزی یا ڈونگی، ایشاں ردوم زرتا، اے روچ پہ روچ گیش بوان انت، بلے ایشانی دست برگ بوگا نہ انت۔ ما سوشلستان ءِ توکا گندیں، ما میڈیا ءِ توکا گندیں کہ بیا کہ کراچی ءَ دزے گرگ بوتا اور آئی ءَ لس مہلوک ءَ جتگ ءُ تیر جتگ ءُ کشتا سرے عام۔ نوں اے ڈولا دزی کم بیتیں اگاں عوام وتی فیصلہ ءَ بکن۔ اے ڈولا سلکاری سک کم بیتیں اگاں عوام زوراور بہ بیتیں۔ بلے ما گندیں کہ دائما مردم لاچار انت ءُ دزی کنت، بلے لاچار انت ءُ قتل مکن۔ اگاں لاچار انت دزی کن، بلے لاچار انت گڑا قتل مکن۔ اے مرچیگیں دز، دز نیاں، بلکنا ڈونگ ءُ قاتل آں۔ اے ڈونگی ءِ ہمراہی ءَ قاتلی ہم کناں۔ دز ءُ ڈونگی ءِ ہمراہی ءَ قاتل ہم جوڑ بوتاں، قتل کناں۔ نوں ما دیت کہ مئے علاقہ ءَ گوگدان ءَ ملک ناز نامیں یک زالے کہ آئی ءِ لوگ ءَ دور کنگ بیتیں، آئی ءِ لوگ ءَ آ ہمت کنتیں، گڑا آئی ءِ چک ہم کہ برمشیں نام آئی ءِ، ءُ ہمے برمش ءَ را ہم تیر لگیتیں۔ لگیتی تیر نا؟ آہو۔ برمشا ہم تیر لگی ءُ ماتا را ہم تیر لگی، بلے برمش رکیت ءُ بچی، بلے ماتے بیران بیتیں۔ ءُ ہمے ساعتا ایشانی توکا لہتیں دز گرگ بیتیں ءُ آ سزا ءِ توکا شتاں، بلے ما گندیں کہ ہنگتا مئے چاگردا چہ ابید دگہ بازیں چاگرداں، بازیں راجانی توکا دومی ءِ مال ءِ پلگ، دومی ءِ مال ءِ وتی کنگ، دومی ءِ مال ءَ را وتی لیکگ ءُ دومی ءِ سرا زورانسری کنگ، اے یک ردیں یک عملے ءُ نباید کہ ما اے ڈول بکنیں۔ مرچی ما دزی سر گپ ءُ تران کنیں، بلے اے ساعت ءَ را یک پربندے ءَ پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑدراں من پہ سروز نازیناں۔ اے زمانگ ءَ سوراں ڈہل بیتیں، چاپ بیتیں، نازینک بیت، سالونک ءَ نازین انت۔ پہ مزن مردی و بہادری آئی ءَ را ساڑا انت۔ آئی ءِ سخیگری و داد و دہش ءِ نام ءَ گرنت۔ آئی ءِ تیر و کمان یا سلاہانی توصیف ءَ کننت۔ بانور ءَ پہ آئی ءِ شررنگی، پارساہی و شیرزالی آئی ءِ سپت و ثناہ ءَ کننت۔ بلے سور ءِ شپ ءَ سالونک ءَ پہ ڈہل و ساز لوگ ءَ نہ برنت و نہ بانور ءَ۔ ہرچی انت کہ سور ءِ دوران ءَ و سور ءَ چہ رند مبارکی ءِ روچ ءِ دوران ءَ۔ بلے گوستگیں باریگاں ماں روم ءَ بانور سمبہینگ بوتگ ات و پہ ڈہل و سوت و سرنا و ناچ سالونک ءِ لوگ ءَ برگ بوتگ۔ بانور گوں دزگوہار و نزیکیں ہما جنینانی ٹولی ءِ ہمراہی ءَ گوں سوت و نازینکاں سالونک ءِ لوگ ءَ سر کنگ بوتگ۔ ڈہل و چاپ ءِ رسم جنگانی دوران ءَ ہم بوتگ و جنگی لشکراں ڈہل و سرناہی گون بوتگ کہ آہاں لشکر ءِ کماندار و بامردیں جنگی ورناہاناں نازینتگ و توسیپ و ثناہ کتگ۔ ڈہل و چاپ ءِ دوران ءَ راج ءِ و قوم ءِ سرا قربان بوتگیں یا شہید و ابدمان بوتگیں مرداناں ساڑاتگ و لشکریاناں پہ جنگ ءَ سکین داتگ و ہمے ڈہلی و سوتیاں دومی لشکر ایر جتگ۔ سوت و چاپ یا ساز و سروز نہ ایوکا سور و ہما سانگانی مجلس ءَ بوتگ و نہ بلکنا تہنا اودا نہ بوتا و جنگانی دوران ءَ ہم بوتا۔ ایشاں چہ ابید ہم وشیانی درگت ءَ مدام ساز و سروز بوتگ۔ شاہ و بادشاہانی دربار ءَ سوتی و سازگر بوتگ انت کہ آہاں شپاں سوت و ساز و شعر جتگ و میر و امیرانی میتگ و ہلکہاں شتگاں، آہانی گورا ہم سوتی و سازگر کہ آہاں ہر وشیانی روچاں سوت و شعر گوشتگ۔ کوہنیں باریگ ءَ اگاں ما بچاریں کہ ایشیا، میان ایشیا، ہندوستان، میان رودرت و افریقہ ءَ چشیں یا مزنیں شاہ و بادشاہ کہ بوتگ انت یا کم بوتگ انت کہ آہانی دربار ءَ سوتی و سازگر و وش گوشیں پہلوان و شاعر نہ بوتگ۔ بادشاہاں چہ ہمساہگیں ملکاں ہم سوتی و وش گٹیں یا وش گوشوکیں، وش گوش آورتگ و وتی دربار ءَ داشتگ انت۔ ساسانی شاہ بہرام گورکش ءَ گوں ہندوستان ءِ بادشاہ ءَ گوشتگ ات کہ چو کہ ایران ءَ شریں سازگر و سوتی، ناچی و وشگوشیں شاعر و پہلوان کم انت و پمشکا آ چہ ہندوستان ءَ شریں سازگر و سوتی ایران ءَ روان بدینت۔ گوشنت کہ ہندوستان ءِ بادشاہ ءَ 12,000 شریں سازی و وش گوشیں پہلوان و سوتی ایران ءَ روان دات کہ ایرانی ہما لرانی پت و پیرک بوتگ اتنت۔ مڑاداراں، چوشکہ مرچی ما گپ جنگا ایں، دزی، ڈونگی و دومی ءَ را نہ ایوکا نقص و تاوان دیگ، بلکنا مالی، بلکنا جانی نقص و تاوان ہم مردماناں دیگ بوگا ایں پہ وتی وہدے دکہ دیگا۔ بلے کیت یک روچے کہ اے دزی، اے قتل و غارت، اے سلکاری، اے ناجباری، اے مردم ءِ گٹا فٹ باں۔ و دزی ہرچ وڑینے بہ بی دزی یے۔ چہ جاہے کہ تو آپے بغیر حال دیگا برت، اے ہم دزی یے۔ تو یکے لوگ ءِ تارا میٹرا چہ تارے برت، اے ہم دزی یے۔ تو سرکار ءِ دزی کت، اے ہم دزی یے۔ تئی مات ءِ یا پت ءِ بغیر جست ءَ تو چیزے زرت، اے ہم یک دزی یے۔ و دزی ءِ تہر سک بازاں، بلے ما چون کنگا ایں؟ ما یک قصہ یے، مرد ءِ نام ءَ نہ گراں، گڑا ایشی ءَ شتا کیس کتا خالد۔ اے نوٹیبلیں شخصے، ایشی ءَ شتا کیس کتا کہ منا چہ منی وٹامن ڈی دزی کنگ بوگا ایں، بزاں روچ ءِ روشنی دزی کنگ بوگا ایں۔ گڑا اے مرد لوٹائینگ بوتا کہ تو ایشی ءِ وٹامن ڈی پرچا دزی کتا، روچ ءِ روژنائی پرچا دزی کتا؟ کہ اے مرد ءَ کیس کتا کہ تو دزی کنگا ئے آئی وٹامن ڈی ءَ۔ گڑا اے گوشی، من و دگہ ہچ نہ کتا، من بلڈنگے بستا کہ آئی ءَ روچ کہ در کیت ایں، ساہگ بی، نوں آ روچ ءَ نہ گندیت ایں۔ نوں بزاں اے ہم یک دزی یے، بغیر تو، بلے آئی جند ءِ جاگہ ایں، اگر آئی ءَ ماڑی یے بستا، چے یے بستا، تو یا آئی جند ءِ حق انت یا کہ آ وتی جند ءِ جاگہ ءِ سرا بندیت ئے، بلے دومی مردم ءَ گوشن کہ ہمساہگ و ہمب ءِ ساہگ، و ہمب ءِ ساہگ سارتیں ساہگے، بزیں ساہگے کہ انوں پدا ہمب وران ایں و یقیناً بازیں لوگاں بٹ و ہمب ورگ بیتیں و اگاں ورگ کہ بیتیں گڑا آئی ءِ ہمراہی ءَ کشا ہمب ہم گون ایں گوں، اگاں نارشتے ہواریں ہم ہم گون ایں گوں، اگاں نگن ورگا انت گونگ ءَ من ہم ہم گون ایں گوں، بلے ہمب ءِ سیزن ہم استیں و اے سیزن ءَ چہ پد پدا ہم کہ روتیں، گڑا یقیناً مردم پدا ہمے ہمبارا ہم یاد کن۔ بلے ہیر، گرانبہائی و سک سودائی انچوشیں اتکا کہ 400 یا 400 کلدارا تو یک سیرے چاول زورے ہڈ کنے و 300 کلدارا تو ہم زورے، اے تہنو ایوکا 1000 کلدارے تئی شام بوتا۔ نوں یک غریب و نیست و نیزگاریں مردمے، آ کجا شتہ شامے وزگ، آ نوں کجا بٹ و ہمبے ہڈ کت کنت و وتی چکاناں داتے کت کنت۔ بہرحال، ما دیمترا گوں شما جڑیں گوں، بلے دزی ءِ سرا گپ و تران ہم بہ بیتیں کہ دزی سک باز قسماں، پدا دیمترا ہم گپ جنیں، بلے شما ہم مئے گوما جڑت کت کنے، شما ہم مارا حال دات کت کنے کہ آواز سلہی ءَ شمئے گوشانی ندر انت یا کہ اناں۔ دلگوش کنے پربندا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑدرم رمضان ءِ ماہ ات، دبوج ءِ وہد نزیک بوت، گڑا تروا درستیں کار سرجم کتنت و دبوج پرزونگ ءِ سرا ایر کتنت و ہمے وہدی نشار ءَ چارت کہ منی تروا و کار ہلاس کتگ انت، گڑا گوانکو ءِ چارگ بند کت، بزاں موبائل کہ دیما آئی چارگ بند کت و موبائل زرت و ٹیبل ءِ سرا ایری کت۔ وتی ترو ءِ گورا اتک و درائینتے کہ ماسی، اگاں کارے پش کپتگ، منا بگوش، من کنن ئے۔ ترو ءَ چم چست کتنت و نشار ءَ چارت و گوشتے، یک کارے انگت ءَ پش کپتگ۔ نشار ءَ گوشت، چہ کارے؟ ترو ءَ گوشت، برو لوگ ءِ سرا سر کپ و بانگے بدے۔ مردانا گوشکندے ات۔ او یقیناً شمارا دوست ہم بوت کہ ما گندیں مئے چاگرد ءِ توکا بے تحملیں مردم ہم سک باز آں کہ آ وتی وہد ءَ زوال گوازینگ ءَ آں، بلے آ کار گشادی ءَ گون نیاں گوں۔ و اگاں ورگی چیزے بہ بیتیں، گڑا آ ورگ ءَ کاہنت۔ و بازیں انچیں مردم ہستیں، ما بچاراں کہ ہر کسی سیاد و سیاہل بنتیں۔ نوں اے وڑیں سیاد و سیاہل ہم ہستیں، چو کہ تروزاتک، ناکوزاتک یا کہ بلوزاتک و سیاد و درسیادے کہ بیتیں کہ آیت گوں تو جڑتا۔ آ پہ بہانہ چارگ ءَ ہر دو روچ ءِ سرا تئی کرا کیتیں۔ او بلے در حقیقت ءَ آئی را کار توری۔ آ کرہ کاں، باڑا کاں، یک علاقے چہ بالفرض ءَ جوسک ءَ ایں، بالفرض ءَ گوگدان ءَ ایں، یا کہ ناصر آباد ءَ ایں، یا کہ حیر آباد ءَ ایں، نوں ہمے وڑیں نزیک ءَ جاگہے ءَ ایں، یا شاپک ءَ ایں، یا ہیرونک ءَ ایں، آ ہر دو روچ ءِ سرا کرہ کاں، باڑا کنت کہ ترا تئی نانا گیتیں۔ خیر، سکیں شریں چیزے، مردم گری، مردمے کرا مہمان بوگ، بلے ہر دو روچ ءِ سرا کہ تو اے وڑ کنے، گڑا ادا چہ زانگ بی کہ تو بے تحملیں مردمے ئے، او ترا کسیں تحمل نہ کن کہ ما ورگی ہڈ بکناں براں۔ گڑا ہمے دابا یک مردمے انچو گپا ات کہ مئے سیاد ہر دو روچ ءِ سرا، منی تروزا ناکوزتکاں، اے ہر دو روچ ءِ سرا منا کاہاں منی لوگا، او اے در حقیقت ءَ اے ما چارتا اے گوشنگ و نیاں۔ او اے وڑ نہ انت کہ غریب و نیست و نیزگاراں، ایشانا زر ہم ہستیں۔ اے مردمانا تکلیف سک باز کناں۔ او ما ہچ کار گشادی کت نہ کنیں وتی لوگ ءِ توکا۔ بہرحال ما انچو پستگیں، بلے اے ہمک روچ کیتیں منی زالارا تنگ کنتیں۔ او منی زال ءِ کرا کاہنت و ہر دو روچ ءِ سرا چلیم انت و نشتگ انت و ما مردیناں، گڑا مئے واسطہ کمکے چو جنجالی بی کہ ما لوگا پرسکونیں یک ساہتے بہ گوازینیں۔ گڑا جاکار دو روچ ءِ سرا ہمے حالتیں۔ ما چارتا کہ اے وشانا کرہ کناں، باڑہ کناں، ہمے زراں کرہ و باڑہ گاں وت بکناں۔ گڑا یک روچے من دپ پر حالی کتا، گوشت کہ در حقیقت مارا کنورے کنگ تحمل نہ کن۔ ما، یعنی ماہانی ماہ ترگے توکا ہاں، کدی تئی کرا، کدی آئی کرا، کدی آئی کرا، کدی آئی کرا۔ گڑا اش منا اوپار نشتہ، من جست کتو، اشتی مارا بھی تحمل نہ کن۔ بس مارا ورگ ہڑ کن بیا دیما دے، امی مارا تحمل کن۔ نو اے ڈولے ہم مقصد بیکاری خراب ہیں۔ نو گپے گوشے کہ مقصد اشیں کہ وتی جانا را کار بندگ، وتی کار گشادیانا گیشینگ و وتی چیزا را وت کنگ و دومی سرا جوکم بوگ یک خرابیں عملے۔ بہرحال، شمئے ٹیلیفون نیاہگاں، شمئے کلوہ نیاہگاں، ہم امید انت توار شمارا سر بوگا نہ انت و منی گپوں کٹتا، ما ہوں دم برت۔ نوں چنچو منٹ بوتگاں، 45 منٹ ء ہر رئی کہ من گپ جتا و شما نہ کلوہے را دیئے، نئے کہ شما مارا میسج کنے و نئے کہ مارا گوانک کنے۔ بہرحال، امید انت کہ شمئے ٹیلیفون نہ لگگا انت یا کہ شما مرچی زہر کتگ و مارا گوش دارگا نئے۔ گڑا رویں یک پربندے نیمگا، پدا یوٹیوب چینل ء مردم زندہ بات، شما ہم زندہ بات، درہا زندہ بات۔ گڑا گوش داریں اے جوانیں پربندا۔ جی، ریڈیو پاکستان تربت ء توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ء سرا ما گوں شما تران کنگ ء انت۔ اے ساعت و دمان یک ٹیلیفونے گوں ما جڑتگ، جی وش اتکے۔ وشنام باتے جنید۔ جی، جنید نور شاہی تمپی۔ جنید جان، بیا کہ اللہ ترا بیاری، تو مدام بیا ہتے۔ او اے ساعت و دمانا گوں گوہارکانی ہمراہی ء نشتگے ما وتی گسا او سارتیں پنکھا و کولرانی چیرا ریڈیو ہم گوشدارگا ئے و یقیناً کہ شما گوشدارگا ئے اور مرچی گرمی ء توکا ہم کچ و کساس ء توکا ہم گیشی استیں۔ جی لالا جان، بالکل گوش دارگا ہوں۔ جی ہو لالا جان، گرمی ء وت پوریں مردم شتو بگو کہ ہما پیشوکی گرانی بن داشتا۔ جی بالکل، راست گوشے۔ بہرحال، گرمی استیں اور جہد بکنے، کوشش بکنے کہ وت ہم ڈن ء در میائے، اگن در کائے پہ ناعلاجی یا پہ کاری سبب ء گڑا چیزے سرا بکنے، چادری یا کہ انچیں کلاہے یا انچیں پاگے و آئی ء نم بجنے، اگن نم بجت نہ کنے، بلے انچو سرش بکنے، دانکہ شمارا ڈائریکٹ ہما ہیٹ اسٹروک مہ لگیتیں، پرچہ کہ اے مردمارا کشگ ء بلکنا کاریتیں، کشیتیں ہم۔ بہرحال ما گپ جنگیں دزی ء سرا۔ دزی سک باز قسم ء بنتیں۔ بازیں مردم کہ استیں انچیں دز نپساں کہ یکے لوگا رواں شریں چیزے گنداں تا آئی ء را زوراں برنت گوں۔ و بازیں انچیں گونڈو ہستاں کہ اے علتانی توکا مانیں۔ و گونڈیں گونڈیں دزیاں چہ ابید ہم دزی و ڈونگی ہم ہستیں۔ ایشی ء تو چون گندے مئے چاگرد ء توکا، ایشی ء ہلاس کنگ ء واسطہ یک ترتیبی، ترغیبی تو مارا دیئے کہ اے وڑا چی ہلاس بوت کت کنتیں۔ تو چی گوشے؟ جی لالا جان، بالکل شریں و رحمی سرحال تو کتا۔ جی او لالا جان، اے گپ راست کہ دزی و ڈونگی ہرچی ہما ہرچ قسم بیت۔ جی او لالا جان، باز مردم یا مردمی لوگا رو آئی ہما چیزی ہما سر حملہ کا ہما چیزا چانپیت و باز مردمے انچو یا موٹر سائیکل یا سواریں یا موٹر سائیکل یا آئی سرا ہما ہتھیار وتی کشی و پیش کن کہ ہما زور زبردستی ایشی گپت و بلے لالا جان کہ تو کہ یا مئے چاگرد توکا یک چیزے ہست کہ ما دومی سرا حسد و ضد بھی مئے زیادہ انت توکا کہ آ مردمی اگر چیزے ہست ما حسد کناں کہ ما گوشیں اے مردم پرچہ اے چیز ہست، ایشی ما پلیں تو ایشی ما ہما قیمتی اور ضائع پچ گریں تو بریں۔ کہ مئے توکا ہما حسد و ضد یک قسم کہ ہما مردم توکا بارتیں کہ ہما دومی، کہ دومی ہما نقصان بدیں، دومی ہما پریشان بکنیں، آئی جانی یا مالی نقصان بدیں۔ اور یک ایشی کہ مئے توکا اگاں یکے مئے وشی دات نہ کناں، گڑا آئی غم مہ دیاں، یکے گل کت نہ کناں، یا دومی غم مہ دیاں۔ پرچا کہ اے مئے، کہ مئے چاگرد، اے مئے وتی برات، اے مئے وتی ہمساہگ، اے مئے وتی کس، اے مئے وتی برات، کہ شما چہ نقصان بریں، شما سرا چیزے چہ بگلیں ببریں۔ پرچا کہ مئے چاگرد توکا ایشی کہ ہما نااتفاقی کم ہستیں کہ چار مردم، شش مردم، ہشت مردم یک جاگہ ببی، ہمے دزانی سرا، ہما دزانی سرا حملہ بکن، ہمے وتی بازار واسطہ بگلیں، بالکل راست گوشے، لک ہزار وار منتوار۔ و چہ منی نیمگا منی گوہارکانا گپ پڑے سلام۔ جی لالا جان، وعلیکم سلام، گوہارکان نیمگا بڈی بار سلام تر برسی۔ ہر چوت نندا ماشاءاللہ چپ چاگردا پروگرام گوشداراں وشی گما۔ اور باز تئی پروگرام انتظار کنیں کہ مئے لالا جان کدی کدی پروگرام کنت۔ گڑا اے ساعت کہ منی گوہار ننداں، دگہ چی کارے کننگو، بالفرض گدے دوچگی یا دگہ کار گشادی بھی کننگو؟ جی، جی، بالکل۔ گد دوچاں اور بازیں چاہ وا، بازیں ہما میڈیا پروگرام ء ہما تفصیل شریف را گوش داری، سجا شریف را گوش دارم، بلے لہتیں ہما خاص گوش داری کہ لالا جان، برے پروگرام مرچی چونیں چونیں اور معلومات اور شریں گپ من کہ مارا سرپدی دنت۔ نا، شمئے وتی مہر و مہروانی ایں۔ سلامت بات ئے، لک لک منت وار و تئی و منی گوہارکانی کہ مارا گوں ہورتی ءَ گوشدارنت و آ باقاعدہ انتظار کناں، ودار کناں کہ چہ وہدی مئے لالا بیتیں و دیوان بکنتیں۔ بہرحال، اے شمئے مہراں کہ استے مارا پرماہنت ما دیوان بکنیں۔ سلامتی پہ شما۔ سلامت بات ئے۔ وش و وش دل و وش نام بات ئے۔ بہرحال، سر پر کنگ لوٹیتیں، بالکل کار کنگ لوٹیتیں۔ و اے ساعت ءَ منی دیما ایریں یک کلوہے، شمع مسکین گوشی، ہمے لیوار ءَ من ریڈیو گوش دارگایاں، بلے منا گودری ءَ وارت۔ جی ہو، گودر ہستاں، گوابز ہستاں، زردکی ءُ سیاہوکی۔ ایشانی پدا موسم ہمے ٹیم ءَ۔ یکے و گرم ءِ سوچناکی و دومی گودرانی ہما افزائش نسل تو گوشے کہ آہانی پروڈکشن ہمے ٹیم ءَ بیتیں، آ ریپروڈیوس بنتیں کہ آ اے ٹیم ءَ آہانی پریزنٹیشن بیتیں، آہانی بوتن بیتیں، نگنک بنتیں، ہما کہ چے بندنتیں، نگنک لوگ بندنتیں، اود ایک کناں، چک کناں، پدا گودر سکی سبکیں اگاں گواتی ءَ لوڑی ءَ لیواری ءَ کہ گون بیت تا لچی مردم ءَ را۔ جی، راست گوشے۔ اور اے ساعتا میں یک گوشگا تھا کہ یک چکرے میں ہمے اسٹوڈیو توکا ہم گودر رستت، بلے اے ساعتا منی دیما شپی مگسکے اے پون پون کنان روت و کیت، روت و کیت، بلے زی منا وارتے۔ من پیشانی سرا من نام نگت، بلے مرچی من نام گرگا ہاں، بلے من پیشانی سک سوت۔ پدا گندے ترا مگسکے وا چیزے آپی چیزے بجنے بشودے، گڑا ہما سوچگی کمکی کمتر بی، بلے گودرے یک دمے استیں۔ یا گوابزے یک دمے استیں، آئی ءَ را دم کنائینے، گڑا ہم شریں۔ بلے دومی مردم، باز مردم گوشی کہ اگن چابی ہما سائیکلی ءِ دپا یک گرمیں، انچو کہ ہاتک ہمے چابی ءَ بکش و ہما جاگہ پر دارے، آئی ءِ ہما سوچناکی، آئی ءِ زہر ہلاس بیت و ختم بیت۔ بہرحال، شمئے کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں، چہ بگ زامرانی بازار ءَ مارا گوشداری اسد برگت دیہانی، آئی ءِ ہم گوں دل ءِ جہلانکا منتواراں، چہ زور بازار ءَ گوشداری حیدر علی، آئی ءِ ہم گوں دل ءِ جہلانکا منتواراں، پیر بخش ناز مرچاں ناز کنگا ایں و مئے پرواہ ہچ نیستیں، بلے مئے گوما بہر نہ زورگا ایں دیوانا، نزاناں پرچی، بلے ما زاناں کہ المی مارا گوش دارگا ایں، آئی ہم گوں دل ءِ جہلانکا منتوار۔ و ہمے دابا بانک شاری مارا گوش داری، آئی ہم ما ایشانی نام گرگوں، پرے پتہ من ٹیکسٹ بکناں کہ واقعی شما گوش داشتا۔ و چہ آسکانیا احسان اللہ آسکانی ہم مارا گوش داری، و چہ آپسرا بانک نازش مارا گوش داری، و چہ آپسرا ہم عبدالرشید ڈنڈاری ہم مارا گوشداری۔ کلانی گوں دل ءِ جہلانکا منتوار۔ عبدالباقی جاپان چہ تعلیمی چوکا بزاں مئے پلے پشتا چہ مارا گوشدارگا ایں۔ بلے من نزاناں کہ گوشدارگا انت۔ اگہ اناں ایشانی کہ من نام گپتاں، اے منا ٹیکسٹی ٹیکسٹی بکناں، گڑا من سرپد باں کہ واقعی منا گوشداراں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔